Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum students. 9th class physics chapter number 3 dynamics में हम दफेरस में डिस्कस को MCQs यानी मल्टीपल चॉइस क्वेश्चन ची कम एक्सरसाइज के हम डिस्कस को पड़ी के और ने जमुन सरा और ने ची कम जमुन सरा दे हुई 30 kg object is supported from roof and such that tension in the roof is equal to its weight. The weight of the object is वो जमुन सरा यो ऑब्जेक्ट दे दे ऑब्जेक्ट मास सिकम दे दे 30 किलोग्राम और दामुंगा पयो रसी सरबरा तड़ले दे नो दारसी की प्रतिबानी कम फोर्स लगाई द फोर्स असल की बराबर दे द ऑब्जेक्ट द वेट द फोर्स बराबर दे द ऑब्जेक्ट द वेट बराबर दे तो सो द ऑब्जेक्ट वेट मानूंगे सही शो तो समस्या यो बाडी दा बाडी सिकम दे रसी से तड़ले शी सपोर्ट है और कड़े रसी उसी तड़ले बेसी नो दा उदाहरण से चिकन ने दाल चिपदी कम फोर्स लगाई दा फोर्स दे दे वेट बराबर दे कम फोर्स बराबर दे यानी पर कम फोर्स रची दाजमा का बॉडी जानता राकागी नो इता सो असल की दे दा वेट मानूंगे इस मानूंगे वेट मानूंगे वेट तो तब पता है कि वेट बराबर दे द मास मल्टीप्लाई g यानी मास मल्टीप्लाई ग्रेविटेशनल एक्सेलरेशन delta मास जमु सरे मास जमु सर 30 है और ग्रेविटेशनल एक्सेलरेशन तो पता है क्या कांस्टेंट 9.8 मीटर पर सेकंड स्क्वायर नो वेट जमुन सर बराबर शो होता है 9.8 से मल्टीप्लाई की नदी जमुन सर राजी 294 न्यूटन द फोर्स यूनिट है वेट असल की फोर्स है वो 294 न्यूटन नो बदी की तसरा सी ऑप्शन की कम देन सी ऑप्शन टिक ले सी शो दगशान द्वेन नंबर जमुन सर दे फोर्स नीडेड टू प्रोड्यूस एन एक्सेलरेशन ऑफ 10 मीटर पर सेकंड स्क्वायर इन अ बॉल ऑफ मास 0.5 किलोग्राम वही जमुन सर ये बाल दे दा द्वेन नंबर जमुन सर ये बाल दे द मास ची कम दे अरे 0.5 किलोग्राम और पदी बाल की ची कम एक्सेलरेशन दा परसों एक्सेलरेशन सर रवान दे पदी की एक्सेलरेशन दे 10 मीटर पर सेकंड स्क्वायर वही ता सुदाव को रे चेयर पदी बाल नि सोना फोर्स लेगी पदी बाल मंदी सोना जब की एक्सेलरेशन खुद फोर्स तो लेने पे रहती है ना का फोर्स पे लगी जो एक्सेलरेशन में का फोर्स पे लगी एक्सेलरेशन बा नहीं नमुन दा पता है कि फोर्स बराबर दे द मास मल्टीप्लाई एक्सेलरेशन सही शो नोस दलता मास जमुन सर सोना दे मास जमुन सर दे 0.5 और मल्टीप्लाई एक्सेलरेशन जमुन सर सोना दे 10 तो 0.5 से 10 सर मल्टीप्लाई के देने जमुन सर दाजी 5 न्यूटन नंबर की जमुन सर 5 न्यूटन हां नो दा दे जमुन सर डी नंबर इन पर 2 नंबर की डी नंबर MCQs नंबर 3 दे जमुन सर Ball A collide with ball B, which is at rest after the collision. Which of the following condition is not possible? Ball A collide with ball B, which is at rest. जमुन सर यो ball A ले नहीं तो A ball लो यो और ball जमुन सर ball B ले clear शो do ball A collide with ball B, which is at rest. Do the ball A चिकम दे ball A velocity V ला और दी वेलोसिटी चिकम दे 0 है यानी दा एट रेस्ट दे दा बाल बी चिकम दे दा पर रेस्ट की दे और दा बाल ए चिकम दे दा बाल बी तरफ ता रवान दे वस्तु को करूं चिदा दे तरफ रवान दे दा बाल ए दा बाल बी सर कोलाइड शो कोलाइड से तो कोलाइड में टकराना लगा कोलिजन मोशन की ओपोनेंट्स की टकराव शो दुसरा ए दी बी सर वो लगे सही शो ना मुसबे कीगी स्टिल वो चिदा ए दी बी अवर पर रेस्ट की दे बी गोरे वाला है बी रवान दे सिर्फ ए रवान दे ए बी तरफ रवान दे दा ए दी बी सर हो जाएंगे नोस दिसिम के देशी चेहरा दा ए दे बी सर दलता टकराव शो सी शो नो दिसिम के देशी चेहरा दा एम दिशा रवानी पर डायरेक्शन की और बीम पर डायरेक्शन की रवानी दिसिम के देशी चेहरा दा ए की बेतल दिस दे तरफ रवतन भी और दा बी दे तरफ तो होतन भी दिसिम के देशी चिदा द्वाना चिकरा दा ए दे बी सर दर्शी ए दे बी बार सर टकराव शी दा एम चिकन दे दिशा रवानी और दा बी हुन जमुन सना दकसी यानी द्वाना एम दिस रवानी बी दिस रवानी से शो द यो बरस जंगी दोना बाद और दिसम के लिए चेहरा दा कले दिस हो जाएंगी दा दे तरफ तरवतन में और दा दिस रवानी दिसम के लिए क्लियर शो ना हां नो देखो रखता सुगो बॉल ए कम्स टू रेस्ट एंड बॉल बी स्टार्ट मूविंग और दिसम के लिए चेहरा कले दा ए बॉल दे बी सर टकराव शी नो और उदारवानो औदा वाला दा सीधे से टकराव की देशी दा वदरीगी औदा रवांची वही के खबर बन गया कि देशी दा वदरीगी औदा रवांची
صحیح شو یا کېدای شي دا د دې سره ټکراو شي نو دواړه بیا هم رواني او کېدای شي په یو ډایرکشن کې رواني یا کېدای شي دا د دې سره ټکراو شي دا بیرته راوتان یو دا په خپل ډایرکشن کې رواني صحیح ده نو دوی وایي چې دا کم کیس چې کوم دی دا پاسبل نه دی نو دا دوی وایي چې بال A comes to rest and ball B start moving کېدای شي بالکل چې دا A د B سره ټکراو شي او دا B چې کوم دی دا روان شي دا A چې کوم دی په رست کې راشي بالکل داس کېدای شي ها both balls move in same direction د سیم کېدای شي چې دا د دې سره ټکراو شي دا both balls move in same direction او دوی په سیم ډایرکشن کې رواني A د دې سره ټکراو شي خو بیا هم دا B د سیم روان دی او دا A هم د سیم روان دي دوه په سیم ډایرکشن کې دام کېدای شي بالکل ها both balls move in opposite direction د سیم کېدای شي دوه بال په opposite direction کې یعنی A د B سره ټکراو شو دا B اول ولاړو کنه A روان چې A د B سره ټکراو شو د سیم کېدای شي چې دا B دې طرف ته دی B دې طرف ته دی کور کې په خپل کې دا دې طرف ته راوته د سیم کېدای شي چې یو بال دې طرف ته روان شي یو بال دې طرف ته روان شي डी नंबर से both balls are at rest वो दिस केदे शी चिदवाना बाल पर रेस्ट की दिस इनिशी केदे चिदवाना बाल पर रेस्ट की हां नु बडी केदा डी नंबर ऑप्शन की कमने दाले सरदा पॉसिबल नला संग पॉसिबल नला गोरे ये ए रवान दे ए बसन से विलास की खुदा करना सन से विलास की मसलन 2 मीटर पर सेकंड विलास की फॉर लेट्स सपोज दा सीशो मसलन सीधा अवदाशन दली ची कम दे खपल मासम ने मासे एम दे एम ए बोर तो वो دا چې د دې سره کله دا روان نو دا ولاړ دا چې کله روان دی مومنټم زیرو نه دی ګوره وایي خبره باندې کړه خو دا چې کله د دې سره ټکراو شو د چې کله دا د دې سره ټکراو شو نو سیتل بوشي چیرې د کېدې شي را دا دوانه چې کوم دی په دغه ډایرکشن کې روان شي کېدې شي د دې بیرته راوتن بیا دا روان شي کېدې شي د دې بیرته راوته د دې بیرته د دې سره ټکراو شي نو دا ودرېږي دا روان شي د سیم کې شي سره خو دې سي نشي کېدې چې دوانه دی پرست کی ځکه که دوانه ځکه پرست کی شي چې بیا دې مومنټم څه شو مومنټم کنزرو پات نه شو لا کنزرویشن اف مومنټم خو نشو وایي خبر باندې کنه نو دې سي نشي کېدې چې دا دوانه دی پر سره ټکراو شو دوانه دی पर रेस्ट के राशि क्लियर शो तो बड़ी की चिकम दे जमून से रेडी है द्वारा चिकम दे देव पर सर चाहिए दोना बात चिकम दे द्वारा पर रेस्ट के निशी के है या फिर द्वारा पर सेम डायरेक्शन के रवाने देशी या यो तरफ तले बल तरफ था और या यो चिकम दे वो दे देश डबल चिकम दे पर रवाने देशी हां सलोरम नंबर से व्हाट इज द मास ऑफ अ कार दैट इज ट्रैवलिंग विद द वेलोसिटी ऑफ 20 मीटर पर सेकंड पर सलोरम नंबर की मिला रखने चले यो गाड़ी दे अगर 20 मीटर पर सेकंड सर रवान दे सही शो with 20 meter per second and a momentum और आगे momentum से momentum है जरूर सर दे 22,000 बिल्कुल 22,000 किलोग्राम मीटर पर सेकंड यानी दिल प्रदेश कटा न्यूटन सेकंड किलोग्राम मीटर पर सेकंड यानी न्यूटन सेकंड दादा momentum मिनट है मुन्ना सवारी जरूर नवारी मास होता सो मास बनते नो गोरे तस पता है कि मोमेंटम बराबर दे मास ضربي वेलोसिटी اوس موږ ماس معلومه وی به دې ځنه طریقو دوانه سایډ موږ په m باندې ډیوایډ کو سوري دوانه سایډ موږ په v باندې ډیوایډ کو نو v ختم شي m واجب پاتې شو نو چې m واجب پاتې نو مومنټم ډیوایډډ بای वेलोसिटी نو مومنټم زموږ سره څه دی مومنټم زموږ سره 22,000 دی او वेलोसिटी زموږ سره څه ده वेलोसिटी زموږ سره 20 ده सीधा यू 0 د دې 0 څخه ختم شو او 2200 چې تاسو په 2 باندې ډیوایډ کړئ نو ماس به زموږ سره راشي 1100 کیلوګرام نو ماس به زموږ سره څه شو 1100 کیلوګرام شو نو په دې کې زموږ سره د डी نمبر په 4 نمبر کې چې کوم دی डी نمبر آپشن کې کوم دی دا کریکټ دی کلیئر شو دغه شان پنځم نمبر دی زموږ سره is the number an object at earth and taken to moon should have is the number the moon sara de chere yo object awal the moon sara pas makabani proto dabe dizmiki the moon charte yo da moon moon te yo moon ta sai sho ni pa moon ki bere de sa sai ni de khalo go rahi hai yo to wai moon mass moon ki to chere pe object the matter quantity sona the mass constantly mass sai constantly यानी यो सड़े ले दागी पस मतलब 2 किलोग्राम मास थे नु प मून ते वेसे ओ जुपिटर ते वेसे ओ कार्च ते वेसे दे बद 2 किलोग्राम मासी औ बल्ले जमुन सर वेट कोती का शिश सर से ताल्लुक साथी वेट नु वेट चिकम दे दा जमुन सर कांस्टेंट ने दे दा जमुन सर वेरिएबल ले सरे वेरिएबल कोस कदा सुबुरी यो कस दे नु दागा वेट प पार्ट मानी सही
वेट ऑन अर्थ बरागे ज्यादा वेट ऑन अर्थ बरागे सही अगबा ज्यादा दबा मोरी जबकि वेट ऑन मून चिकम दे मून बानी चिकम दे वेट ऑन मून अगबा सही अगबा कमी वेट ऑन मून बहुत कमी एज कंपेयर टू अर्थ द अर्थ मुकाबले की वे वेट ऑन मून कमी जबकि वेट ऑन अर्थ में द मून को मुकाबले की ज्यादा दावली जका कि पस मकबानी द जी वीडियो द 9.8 मीटर पर सेकंड स्क्वायर औपा मून बानी द जी वीडियो द 1.6 मीटर पर सेकंड स्क्वायर दा दी दो चलते जी वीडियो पवन और जी वीडियो ज्यादा सही शो नो मास को बने चेंज की कदरते हो कबरे मास बने चेंज की हो वेट चेंज की रेशियो नो दियो और ने खबर रा कई ए नंबर लेस मास लेस वेट नो दा हो की रेशियो मास को नहीं लेस के मास का सेम au less weight सही शो हा बी नंबर सेम मास मोर वेट वयो वो चिकन नजमकिना मुंतवेसी नजमकिना मुंतवेसी नो मास पे चिकम देसे शी अगबा सेम वेट पे ज्यादा चुन वेट ज्यादा गिना मास पे सेम वेट पे कमीगी पदरे नंबर की सेम मास लेस वेट नो सी नंबर पर की सही है चल सेम मास भाई ची नजमकिना योशिस चांद तयोरो नो अल्ता बसली तब सेम मास में सेम ही हो वेट पे चिकम दे अब की अब कमीगी वेट पे से की कमीगी नुदा याद साथे क्लियर सुनो पदी की जमुन सर सरे पदी की जमुन सर सी नंबर द सेम मास लेस वेट हा द यूनिट ऑफ कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन इज नो कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन चिकम दे द यूनिट जमुन सर सरे द सुन नंबर दे जमुन सर दे स्पगम नंबर नो भाई द कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन चिकम दे the unit चिकम दे अगर हम सर द यूनिट लेस दे will unit लेस दे जब यूनिट लेस दे जिधर दो सेम क्वांटिटीज कॉमन्स की चिकम दे रेशियो दा यानी कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन चिकम दे दा मंगा पर म्यू सर डिनोट को और दा हम सर बराबरी लगा मसलन लेट्स सपोज द स्टैटिक द पार कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन नखोमा स्टैटिक कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन द पार स्टैटिक फोर्स ऑफ फ्रैक्शन द पार जमा सर द चिकम दे एक मैक्सिमम यानी मैक्सिमम फ्रैक्शन उदलता दाशान चिकम दे नॉर्मल फोर्स चिकम दे नुदाम फोर्स ते दाम पर न्यूटन की नाप को और दाम पर न्यूटन की नाप को दोनों फोर्सेस दिखना गोरा द कोएफिशिएंट ऑफ फ्रैक्शन परमानेंट द फोर्स मैक्सिमम डिवाइडेड बाय फोर्स नॉर्मल अब स्टैटिक मैक्सिमम नो फोर्स मैक्सिमम डिवाइडेड बाय फोर्स था नो दाम फोर्स दाम पर न्यूटन की नाप को दाम दा वन डिवाइड से कट की दे चिकम दे नो यूनिट दा हम सर चिकम दे यूनिट लेस दे यूनिट निश्चित dimension less than clear so no coefficient of friction chikum de it has no unit because it is the ratio the division de those same quantities dono dam force de you do unit same di without one units which come da variable sana karshi no padi ki zamun sir razi it has no unit d number the centripetal acceleration for an object of mass 1 kg moving with 6 meter per second in a circle of radius हाँ 7 नंबर की मुंतो सो इसे नंबर की मुंतो विच है सेंट्रिपिटल एक्सेलरेशन मालूम के समान के सेंट्रिपिटल एक्सेलरेशन मालूम के सीधा सेंट्रिपिटल एक्सेलरेशन ऑफ an object of mass 1 kilogram moving with 6 meter per second in a circle of radius 3 meter the centripetal acceleration AC मालूम के तो सब पता खासा से रखल ली ये वेलोसिटी सो रखल वेलोसिटी मूल्य रखल वेलोसिटी रखल 6 मीटर पर सेकंड सीधे कना रेडियस है रखल है मुल्ला सॉरी यार रेडियस है मुल्ला रखल है 3 मीटर फिशो नो इधर दी लगा मास में रखल है मास की कितनी इस्तेमाली जबकि द सेंट्रिपेटल एक्सेलरेशन v is v square divided by r फिशो नो a c v जमुन सर 6 से द पास की स्क्वायर और r जमुन सर 3 है नो 6 स्क्वायर वाला नो 6 6 36 6 स्क्वायर मतलब है 6 मल्टीप्लाई 6 दागे जमुन सर 36 राजी और 36 इज तो 3 में डिवाइड कर दागे जमुन सर 12 राजी नो ac जमुन सर शो 12 और एक्सेलरेशन इन मीटर पर सेकंड स्क्वायर नो सेंट्रिपेटल एक्सेलरेशन द जमुन सर शो और जमुन सर 12 मीटर पर सेकंड स्क्वायर शो नो बदी की जमुन सर राजी बी नंबर क्वेश्चन नंबर 7 की जमुन सर बी नंबर राजी That's excuse number 8 चिकम दे जमुन सरा अगर सरे बता सुने दे हो गए दा जमुन सर दे ची how many times the centripetal force will increase if the mass of a body moving with uniform speed in a circle is double नो centripetal force वही सदा 8 नंबर centripetal force खबर है
نو سنټریپیټل فورس برابر دی د ام وی سکوير ډیوایډ بای آر. هغه فورس کوم چې یو باډي په سرکولر موشن باندې مجبور کوي هغه ته موږ سنټریپیټل فورس وایو. هغه فورس کوم چې یو باډي په سرکولر موشن باندې مجبور کوي هغه ته موږ سنټریپیټل فورس وایو. په دې تاسو باندې ماس ته پکې ویلاسټي ته پکې آر دی پکې دی وایي کدا ماس څخه موږ ډبل کو m = 2m شو یعنی نوې ماس د موږ سره د زون ماس ډبل شو 2m شو. سیده نو بیا تاسو نوې سنټریپیټل فورس سره معلوم کړئ. نو د m په ځای څه ولیکم اوس د m په ځای m ډیش چې f ډیش نو ښه او v سکوير ډیوایډډ بای r دیشو. نو f c ډیش چې کوم دی د m په ځای د m ډیش په ځای څه ولیکم نوې ماس سره 2 ماس دی یعنی 2 ټایم دی د ماس ډبل کړی دی چې ماس سره ډبل کې v سکوير په خپل ځای او r په خپل ځای. اوس کدا تاسو ګورئ دا سره د m v سکوير f c زمون سره نوې سنټریپیټل فورس f c مين سنټریپیټل فورس برابر شو 2 په خپل ځای او دا زمون سره زوړ سنټریپیټل فورس دی یعنی 2 f c. نو کته ماس ډبل کې کته ماس ګورئ ډایرکټ ریلیشن دی کدا ماس 2 شي نو دا به هم 2 کیږي کدا ماس 3 شي نو دا به هم 3 کیږي. نو که ماس ډبل کې نو سنټریپیټل فورس چې کوم دی هغه به هم ډبل شي. تاسو باندې دا کوئ اور f c برابر دی m سکوير ډیوایډډ بای r. وس ماس چې کوم دی m = 2m ماس ته موږ ډبل کو او m وسم 2m کو نوې m ډیش مطلب نوې ماس. نو نوې f c نوې فورس پس شي f c مين سنټریپیټل فورس نوې سنټریپیټل فورس د شي f c ها ایکوال په خپل ځای د دې m نوې f c نوې لګل نو m هم m ډیش نوې m بشي ماس نوې شي v سکوير ډیوایډ بای r. اوس دا نوې m د څه برابر دی 2m برابر دی ریزولټ ډبل دی دوی چې موږ د ماس ډبل کو f c سنټریپیټل فورس باندې f c کیږي نو د ماس باندې 2m ونغو f c = 2m v سکوير ډیوایډ بای r. نو څه تاسو دې ته د m v سکوير ډیوایډ بای r دا موږ سره سره دا سنټریپیټل فورس دی کنه نو دې وځي مې ډایرکټ f c ونغو 2 نو 2 مين ډبل نو f c بس شي چې موږ ماس ډبل کو نو سنټریپیټل فورس به هم ډبل شي 2 f c بشي. سیده مثلا کا اول 8 نیوټن سنټریپیټل فورس نو 2 ملټیپلای 8 نو 16 نیوټن شي. کا اول 3 نو 3 ملټیپلای 2 اوس په 6 نیوټن شي وغیرہ وغیرہ. ها اوس به د خیال سره 8 نمبر هم وشو او ځانونه هم وکړه او ګرمي هم ډیره ده. اوس به موږ which of the following forces can act as centripetal force کم فورس چې کوم دی هغه سنټریپیټل فورس بیهیو کولای شي. سنټریپیټل فورس په ذریعہ په ځای چې کوم دی هغه لکه استعمال دی شي. نو په دې کې ټینشن هم دی फ्रिक्शन हम इस्तेमाल दे शी ग्रेविटेशनल फोर्स हम इस्तेमाल दे शी और ऑल ऑफ दीज हम नुबरी की कम दे डी नंबर दे हम सर ऑल ऑफ दीज. हां पर 10 नंबर एक्सक्यूज दे हम सर an empty suitcase is placed in the middle of bus on its floor traveling at high speed. When the bus brakes suddenly the suitcase slide. देखो बोली the suitcase slide backward forward jumps up remains in place. دیو دا خبره کوي کنه چې بھائی یو گاڑی روان دي او په دې گاڑی دا گاڑی چې کوم روان دي دې گاڑی په پرش باندې چې کوم دي دا گاڑی خپ هاي سپیډ سره روان دي سیده خپ هاي سپیډ سره روان دي دې په پرش باندې سوټکیس کو دې په سوټکیس دي دوی چې دې گاڑی اچانک بریک ونیسي دا سوټکیس په مخ کې ځي شاته برازي په ځای بولاړي کسه کیږي. دی وګورئ تاسو ما انرشیا کړل په انرشیا تاسو ما کوی کړی انرشیا څه ته چې یو وخت په موشن کې په موشن کې اوسېدل غواړي او یو غاړي په ریسټ کې په ریسټ کې اوسېدل غواړي. اوس ته په تاسو ګوري کله چې دا غاړي په هاي سپیډ سره روان دي مثلا زدا 100 میټر پر سکند سره روان دي لیټ سپوز دا 100 میټر پر سکند سره موږ اصلي ساز په ول لپاره 100 میټر پر سکند سره روان دي. نو په غاړي کې چې دا غاړي په موشن کې په غاړي کې چې دا کم څه کیس نه دا هم په موشن کې نو دیکھو کله تاسو ګوري دا غاړي کې دا کم څه کیس دا په موشن کې او غاړي په موشن کې اوس چې غاړي والا اچانک بریک ونیسو نو غاړي په بریک دوج نه ودرې خو د انرشیا د وجې نه دا سوټکیس غواړي ډیو ټو انرشیا چې خپل موشن برقرار وساتم چې کنه چې 200 میټر پر سکند سره رواني نو دا سوټکیس غواړي چې د انرشیا د وجې نه خپل موشن برقرار وساتم نو دا هغه د وجې نه به دا مجبورن چې کوم دی د مخ کې ولېږي یعنی مخ کې طرف ته چې کوم دی راسي کېږي دا به خوېږي د څه د وجې نه د انرشیا د وجې نه ځکه چې کله اول غاړه روانو نو غاړه په موشن کې او دا سوټکیس په غاړه کې نو سوټکیس هم د غاړې سره په موشن کې اوس غاړه په بریک ولګي چې کنه هډې ته دا بیلټ نه درنه نه په فلور باندې په فرش باندې پروت دی غاړه په بریک باندې چې کوم دی ودرو خو دې ته خدا تاسو په فرش کې سکت تړل نه نه نو دا خو چې کوم دی دا خو سم چې ځا په 100 میټر پر سکند سره رواني او په کار د چیزې رواني نو دا هغه وجه نه بدا مخ کی موشن کوي د انرشیا د وجه نه کم دی دا به غواړي چې د خپل موشن برقرار وساتم نو دا به مخ کی طرف ته خوېږي د انرشیا د وجه نه نو په دې کې چې کم دی فارورډ د سوټکیس سلایډ فارورډ مخ کی طرف ته چې کوم دی دا
خوېږي د انرشیا د وجې نه ځکه دا به غواړي چې هغسې خپل موشن برقرار وساتم. In Newton's third law, excuse me, in Newton's third law, the action reaction pair does not neutralize each other because they ویرا په نیوټن third law کې چې کوم د اکشن او ریاکشن یو بل نیوټرلایز کوي نه یو بل اثر ختمي نه دا ولي. لکه مثلا دی خو ګورې دا یو باډي دا په دې باندې اکشن 5 نیوټن فورس په دې خوا لګي لیټ سپوز او 5 نیوټن فورس په دې خوا لګي ٹھیک ہے نا. نو دا دوه بس کې ایگزامپل چې اف ټوټل چې زړه معلومه ونو دې له وځه f1 نوم ورکوم لیټ سپوز دې له f2 نوم ورکوم. نو زه وایم چې f1 f2 اوس f1 5 نیوټن دی نو پلس دا بل په -5 نیوټن شي ولې په -5 نیوټن شي ځکه چې دا په ډایرکشن کې دا په ډایرکشن دا په ډایرکشن د وجې نه بس نیگیټیو ساين راځي 5 نیوټن په خپل پلس -5 نیوټن 5 نیوټن مطلب زموږ سره 0 نیوټن نو ټوټل اثر زموږ سره څه 0 نیوټن خو په اکشن او ریاکشن کې داسې نه کیږي ولې نه کیږي لکه خو غوړي لکه خو غوړي مثلا دا زموږ سره یو بال دی او دا دیوال دی دا سره دیوال دی نو دا بال چې کوم دی دیوال ټول نو دا بال په دیوال باندې یو فورس لګي هغه ته موږ اف وایو ریاکشن وته وایي څه وته وایي ریاکشن فورس ریاکشن نه سوري اکشن فورس وته وایي څه وته وایي دا بال په دې باندې په دیوال باندې اکشن فورس وته وایي او دا بال بیرته ډایرکټ په دې باندې ریاکشن فورس لګي څه لګي ریاکشن فورس او دا فورس به هم د ایپی خدا به ماینس ایپی یعنی کدا 2 نیوټن دی کدا بال په دیوال باندې 2 نیوټن لګي نو بال په دقه 2 نیوټن دیوال په دقه بال باندې 2 نیوټن لګي خو په دې ډایرکشن کې -2 نیوټن صحیح شو کنه. نو ستلته د دیو دا اثر 0 کیږي ولې نه دا بال په تر وته نه ځکه 0 کیږي چې دا فورس یوازې په باندې لګي دا په یو شي نه لګي دا په دوه شي لګي ګوره بال دا فورس په دیوال لګي او دیوال دا فورس په باندې لګي کدا د سی وی چیرې دا یو فورس هم په دې باندې سره لګي او دا بل فورس دې تک په دې باندې لګي نو بیا به نیوټرلایز کولای بیا چې کوم دې موږ رزلټ 0 راتلی خو دلته دا اکشن او ریاکشن کې سچل کېږي دا بال دا فورسز په دوه باندې باندې لګي په یو باندې باندې لګي یعنی اکشن په یو باندې کېږي او ریاکشن په بل باندې کېږي په یوه خبره باندې کړه اکشن په یو باندې کېږي او ریاکشن په بل باندې کېږي د خبره اکشن په دبال چې موږ دیوال ته ولو نو از ان اکشن د بال په دیوال فورس لګي صحیح ده کنه او بیا از ا ریاکشن د کومه فورس د دیوال په دی بال باندې لګي نو فورس سیم دي نو دوی چې په کار چې یو بل کینسل اولې فورس سیم دي په اپوزټ ډایرکشن کې په کار چې یو بل کینسل اولې خو نه کینسل ځکه چې دا فورس په یو باندې باندې خو نه لګي دا په دوه مختلف باډیز باندې لګي اکشن په یو باندې باندې کېږي ریاکشن یا په بل باندې باندې کېږي نو دې ډول دې دوه چې کوم دی یو بل نه نیوټرلایز کوي خانو دی کی act on same body act on different bodies act on third body produce preparation نو بری کی بی نمبر سے کم دے act on different bodies دا ہے اوکے نو دې ټیک مارک کوي